السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں محمد عدنان تے تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل، یوٹیوب چینل سرائیکی ولاگ 302۔ یوٹیوب چینل سرائیکی ولاگ 302 تے اڄ دا نیو ولاگ ہے۔ صبح صبح the time ہے، بڑی ٹھنڈ ہے، چیک کرو، ٹھنڈ نہ دھند ہے۔ تے بڑا ہی مزیدار ولاگ، فنی ولاگ ہے۔ تے ولاگ ہے تہاکوں فنی فنی خبراں سݨیسن، خبری صاحب ودے چا تے وی آئی پی خبراں سݨیسوں، تے میں وی سݨویساں، اے وی سݨویسن۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو۔ تے ولا شروع کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ چینل کوں کیا کرݨا؟ سبسکرائب۔ ݙسا۔ ارے چینل کوں سبسکرائب کرو۔ ولا، ولا آکھی۔ ولا، ولا۔ سبسکرائب آکھ۔ اوندی زبان ہے تھوڑا جیہا مسئلہ ہے، تے ایں وجہ کنوں اٹکدا پئے۔ تساں گھبراوݨا نہیں، متاں کہ جو چھوکرا ویور سردی ہے ول ٹھنڈ ہے نا، ولاگ بݨیندے تو ایں وجہ کنوں ول کھنگ آ ویندی ہے۔ اوندی زبان دا مسئلہ ہے تے ایں وجہ کنوں صحیح نہیں الا سڳدا۔ تے اساں ڄلدے پئے ہیں جی لوکیشن تے، جتھاں ولاگ بݨاوݨا ہے، تے اتھاں ڄل کے تے تہاکوں شعر شعر سݨویسوں۔ حالے تساں ایݙوں ماحول چیک کرو، وی آئی پی فل دھند ہے۔ تے اڄ تیاری ہے کہ نہیں، کتھاں ڄلݨا ہے؟ منت تے۔ منت تے۔ منت، ایسی منت تے ویندے پئے، میں تاں کہنا ویساں۔ ویساں صحیح تاں ول ویڈیو تھوڑی بہتی بݨیسوں، کیونکہ نال ٻال ہوندن، ول بݨاوݨی کائنی ہوندی۔ ڄلسوں صحیح اتھی ویڈیو بݨیسوں صحیح، پوری کائنا بݨیسوں۔ تے لوکیشن تہاکوں ݙکھیسوں، وی آئی پی پیاری لوکیشن ہے۔ تے ول ہوں توں ول تے ول جیڑھی پہلے ولاگ تے ڄلے سے برگر دکان تے اوندے نال وی آئی پی پیاری لوکیشن ہے۔ اتھی ڄلسوں، اتھاں ڄل کے تہاکوں اتھاں سارا ماحول ݙکھیسوں۔ تے حالی فی الحال ڄلدے پئے ہیں ولاگ بݨاوݨ۔ چیک کرو ماحول۔ کیا تے ویسو؟ کیں تے؟ سائیکل تے۔ ٹرالی تے؟ ٹرالی تے، ٹرالی تے۔ اتھوں ویسے سائیکل تے، تے پروں جیڑھی وستی ہے، اتھوں ول ویسے ٹرالی تے۔ تے اساں دا پتہ کائنی، پتہ نہیں ویندوں، پتہ نہیں موٹر سائیکل تے ویندوں۔ تے چیک کرو، وی آئی پی پیارا ماحول ہے، ڄلدے پئے ہیں اور اڳی تے صبح صبح the time ہے، ورزش وی کریندے ڄلدے ہیں تے ولاگ وی بݨیندے ڄلدے ہیں۔ پہلے ہک فنی خبر سݨا ݙے، جبار کیݙے ڳیا؟ ویور، اے شعر سݨویندا پئے تے تیار تھیا کھڑے، چل سݨوا۔ یار، ہک بندہ آیا، اللہم صل علی، تختہ گھنوں نلے والا، سائیکل گھنوں چین کائنی، موٹر سائیکل گھنوں سٹینڈ کائنی، ابا سئیں میرے صدقے، کتے دا ہوتا ہے ٹائم کائنی۔ ایسی شعر وی آئی پی پیارا سݨوایا تے کھلݨ والی ڳالھ وی ہے، ہک شعر چنڳا سݨوایا تے بہرحال ڳالھ ہے، ایندی زبان تھوڑی جیہی اٹکدی ہے، ایں وجہ کنوں میکوں وی تھوڑا بہت سمجھ کائنی آیا تے اونکوں آندا ہے، اے شرم کریندے، سݨویندا نہیں۔ چیک کرو تساں ماحول ہݨ اڳی تے تھوڑا جیہا ڄل کے تے ول ٻیا شعر تہاکوں سݨویندوں، ایں کنوں زیادہ فنی ہوسے۔ تے ویور اڳی تے ڄلدے پئے ہیں، ول ہک شعر سݨیساں میں، او وݙا ہی فنی، فنی ہے تے ول ٻیا اے سݨیسے تے ول ہنیں ݙو کوں وی پچھ گھنسوں جے آندا ہوسی تاں ہݨ تھوڑا جیہا اڳی تے ڄل کے تے میں تہاکوں سݨوینداں وی آئی پی پیارا ہے۔ ہݨ ایہ پڄݨ والے ہیں لوکیشن جتھاں اساں بݨاوݨی ہے ویڈیو، اتھی پڄ کے تے ول تہاکوں میں سݨوینداں شعر۔ اے ویندے پئن صبح صبح کم تے۔ چیک کرو، کپڑے شپڑے چاتے ہوندن استری کر کے تے ول ولسن، کیونکہ دھوبی نوں استری کرݨ کاٹن دا سوٹ ہے نا، ول ایویں سدھا نہیں سدھا دھوبی ݙے ویندا پیا۔ ویور چیک کرو لوکیشن، اتھاں اساں پہنچ ڳئے ہیں تے ہݨ واری ہے میݙی تے میں سݨوینداں۔ ایݙوں آلو سارے، ایݙوں، ایݙوں آلو۔ لوکیشن وی آئی پی ہے۔ یس۔ شعر میں سݨویندا پیاں، اے ہے سردیوں کا زکام، یعنی کہ جیویں سردی ہے ہݨ، سردیوں کا زکام، اے شعر ہے اردو وچ۔ چلو سرائیکی سݨوینداں۔ سردیاں دا زکام تے رشتہ دار دی زبان، جے جے ویلے وی چلدی ہے، رکل دا ناں نہیں گھندی۔ واہ واہ، کیا شعر ہے۔ واہ واہ، کیا شعر ہے۔ چل ہݨ جمشید دی واری ہے، یاد ہے؟ ایندا اسی محنت کر تے اینوں سݨدے پئے ہیں۔ چل سݨوا۔ کل تھی سی ساݙے محلے وچ چوری۔ واہ واہ۔ او سبھے ہن پریشان ہے، چوری کون کیتی ہے؟ انہاں کوں میں ونڄ تے ݙسیا، میں چوری چور کیتی ہے، ٻیا کون کیتی ہے؟ واہ واہ، ویل ڈن، کیا شعر ماریا سے۔ باقی واری ہے انہاں ݙوہاں دی، انہاں ݙوہاں نوں وی پچھدے کہ تہاکوں شعر آندے کائنا۔ اے بڑا شرارتی نامراد ہے، او پرلا ول وی شریف ہے، شرارتی ہے۔ اے ݙیکھو، ولاگ اچ انہاں بڑا شرارتاں ہوندیاں ہن۔ تے ہݨ ہینوں تے انہاں نوں سݙدے آں، پچھدے آں تے آندے تاں انہاں نوں سݙدوں۔ ہک منٹ سݨ تے انہاں نوں پچھ تے ول ݙسیندے آں۔ تے ویور، اے ہݨ سارے کٹھے تھی ڳئے نے، اے ہݨ سݨویسے، اے قصہ سݨویندا پئے، اے ٹوپی والا سامݨے والا۔ اے قصہ سݨویندا پئے تے چل سݨوا۔ پٹکن مٹکن لال چکن لوہا لاٹو چنا گاٹو چنا جو وݙی ݙوج حاجی ککڑی دا پیجوار چل ٻڈھی کنوار حاجی مائی یہی کرے حاجی ماں روٹی پکڑی ہے ݙاند حملہ کرے۔ واہ ویور واہ، کیا شعر ماریس۔ ویل ڈن، ایندے کیتے کلیپنگ، ہک ہتھ کیمرہ چلا، اتھاں کلیپنگ کر گھندے، کلیپنگ کرو یار ایندے کیتے سارے۔ چل ہݨ ایندی واری ہے، اینوں پچھدے ہیں، کہندے پیو دی گندی نال شادی ہوندے۔ ہاں۔ چل سݨوا۔ چل توں پہلے اینوں پچھدے ہیں، ول سݨویندے تاں ول او وی ٻیا سݨویسے۔ ویور اے ریڈی تھی کے بݨا گھدے سے تے ہݨ سݨویندا پئے۔ چل سݨوا۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں ڈول، پاکستان کا سکہ، انڈیا میں بے ہوش۔ واہ یار واہ، چلو کانفیڈنس ہے سے سݨوایا ہے، سے ݙکدا کھڑا ہے، ہولے والے نا بھرا ݙسے کرا تے سݨوایا۔ چلو ول ٹوپی والے نوں ٻیا شعر سݨدے ہیں۔ تے میں اے سر تے ہی ساکوں ٻدھی کھڑا کیونکہ سردی ہے تے میرے سر اچ درد تے ول ہی ساکوں ٻدھی کھڑا۔ کون سݨویندے؟ چلو تساں ݙوہیں کٹھے کرو ول۔ ہاں؟ گڑ والا سݨواؤ، سݨواؤ، تساں جیڑھا ہے۔ کٹھے کرو، کٹھے۔ اے پشمینہ پکڑ کھڑ یار، ادھر توں۔ چلو سݨاؤ۔ ہک ہا گھوڑو۔ اچھا۔ اوندی مر پئی ہے مینہہ۔ اچھا۔ اوندی دھی آکھے، آ، آ، اماں مینہہ مری پئی ہے۔ اچھا۔ او ونڈ حلال کیتی ہے نے۔ اچھا۔ حلال کریندے پورے پاکستان وچ ولائی ہے نے۔ اچھا۔ اوندی ذال کوں مار سٹی ہے۔ اچھا۔ میں گݙا گھن نے۔ اچھا۔ او سگار کروائی میرا ہا۔ اچھا۔ آپ ذال کوں مری آئی، اسی ٻدھی جو میرا آپ نے تے ہک کھڑا ہا، او کون ݙڈو؟ باسا۔ اچھا۔ باسا آکھے میکوں اڄ کمانڈر کھلا۔ اچھا۔ او آکھے تیرا دل کھلن۔ اچھا۔ میں تو کرے پسند آندی، پسند کر لینی۔ اچھا۔ لا، او کلاس۔ اچھا۔ آکھے میں مر پئی ہݨ، اللہ پسند کیتی ہے۔ اچھا۔ بلا ݙے، گݙا سکی ودا ہا۔ اچھا۔ پیسے دا ٻورا بھری ودا ہا۔ اچھا۔ او آکھے نے، جامی نی گھندا بس چاچا کے۔ واہ یار واہ۔ کیسا قصہ لڳے ویور، بڑا ہی پیارا قصہ سے۔ تے بہت ہی پیارا تے خوبصورت قصہ ہے۔ تے ولاگ ہی سارا کافی لمبا تھیوݨ والا ہے۔ تے اے قصے سارے سݨوا گھدے نے۔ سردی the time ہے، ماحول چیک کرو جان، کوئی نہیں لتھی تے ولاگ ساݙا وی تقریباً 8 منٹ دا تھی، صبح صبح تھی ڳئے۔ تے اڳے تے جل کے تہاکوں ماحول ݙکھیندے ہیں، اتھاں روڈ تے جلدے ہیں، اتھاں ورزش کریندے ہیں، تے بعد سارے ورزش کریندے ہیں۔ سارے ورزش کروں، بھڄوں۔ بھڄو۔ سال سردی چھوکری ماچے سے، ہݨ جلدے پئے ہیں تے اتھی ورزش کریندے ہیں۔ ویور تہاکوں یاد ہوسے، اتھاں اساں میچ کھیݙیا سے تے اتھی ہوں سامݨے پت پئی ہوندی، اتھاں ہوندا ہئی کھالا، جینکوں سرائیکی اچ واٹر، ݙیکھو سامݨے سارا بھنیا پئے تے ایݙو وی سارا بھنیا پئے، ݙیکھو اے جگہ تے تھوڑا کھالا نظردا پئے، اے جگہ تے ہوندا نہ کروے۔ اے کریندے پئن، تے اتھی کریندے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ تے ولا اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔ چینل کوں کیا کرݨا ہے؟ سبسکرائب۔